والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. والمرسلين والحمد لله رب العالمين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. صدق الله مولانا العظيم. درود شريف بلند آواز سان جيڪي نبي سائين جا عاشق آهن اهي درود شريف پڙهن. ڏاڍيان بڙو ٿڪل هو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مبارڪ آوان چاچڙن صاحبن کي جن جلسو ڪرايو آ انهن جي امڙ، خيرات ڪئي آ انهن جي امڙ دنيا مان لڏي وئي آ، ان جي روح جي ثواب جي پهچائڻ جي خاطر انهيء قرآن ڪريم کي پڙهايو ويو آ جيڪو نبين جي سردار تي رب چئو نازل ڪيو. ڏاڍيان چئو سبحان الله. ٿڪل هو. ڪنهن کي توريت ڏنئي، ڪنهن کي انجيل، ڪنهن کي زبور. اسان جي عربي محمد ڪريم کي فرقان ڏنئي. ڪيو هن جي زيارت ته اکيون ٺري پون. ڏسي وٺو قرآن. اهڙو قرآن اسان جي نبيء کي ڏنائين جنهن جي پهريون تلاوت رب پاڻ ڪئي آ. سري اچو ابا اوري هي ميلو ناهي قرآن آ. وڏي بخت وارا هو جو اڄ ان پٽ تي ويهي قرآن ٻڌي رهيا هو، الله جي طرفان رحمت جو مينهن ٿو وسي. گهرئون ته جهولي خالي کڻي آيا هو، اڄ رحمت سان مالا مال ٿي ويندؤ. انهيء رب جي قرآن کي ٻڌڻ آيا هو، جيڪو رب سڀني جو خالق به آ، مالڪ به آ، رزاق به آ. گهرڻ وارا گهرن ٿا، ڏي ٿو، پر جيڪي روزانو قرآن ٿا پڙهن، اهي نه گهرن تڏهن به مان الله ڏيندومان. تنهن جي معنيٰ قرآن پيارو اٿس ته قرآن جي پڙهڻ وارا، ٻڌڻ وارا، عمل ڪرڻ وارا به چئو پيارا اٿس. اهڙي قرآن کي ٻڌڻ آيا هو جنهن ۾ ايڏي طاقت آ جبل به ڏاري وجهندو آ لو انزلنا هذا القرآن. علي جبل لرأيته خاشعا متصدعا من وڙيا مجاهد خاشعا متصدعا من خشية الله. ماڻهو ايڏا نه آيا آهن جيڪي ملائڪ آيا ٿي آسمان کان لهي آيا آهن قرآن کي ٻڌڻ جي لاء. قرآن وڏو خزانو آ، قرآن بخت وارن کي نصيب ٿيندو آ. مان ته چوندو آهيان چميون ڏيان ان زبان کي جيڪا تلاوت ڪري قرآن جي. جزاڪم الله. اهو ٿي قرآن. اڇي ڏاڙهي ٿي وئي، اڃا قرآن کان پري ڪيئن ننڊ ڪندين؟ ننڊ اهي ڪندا دنيا ۾ به قبر ۾ به اهي جوان ننڊ ڪندا جن قرآن کي سڃاتو. جيڪي ان کان پري هن، ڪروڙ ڌن، لک ڌن، ارب ڌن، بنگلا ڌن، زمينا ڌن، ننڊ ڪانهي، جيڪي قرآن کي چنبڙي پيا، هيء پٽ تي سمهار ته به ننڊ کنيون. ڳالهيون ڪرڻ نه آيو آهيان، ڳالهين ۽ بيتن وارا ٻيا، اهو قرآن ٻڌايائين، ماکي مٺي ناهي جيڏو قرآن مٺو آ. 1400 سال گذري ويا آهن، قرآن کي جزاڪم الله. حاجي صاحب اسان جو پراڻو دوست پوڙهو آ ته به پنڌ ڪري قرآن ٻڌڻ آيو آ. وڃان قرآن جي شام ۾ وڃان. هي ڪپڙو آ ڏهين روپين جو. دنيا جي پٽن کان مان مٿي اٿس. پوء جيڪو قرآن جي ڇانو ۾ ايندو، نه ذات تي نظر ڪندومانس، نه حسن تي نظر ڪندومانس، نه مال تي نظر ڪندومانس. منهنجي نظر ان جي ٻن شين تي آ، هڪ دل تي آ، ٻيو هن جي عملن صالحن تي آ. اڇي ڏاڙهي ٿي وئي، اڃا قرآن کان پري. اهو ڪر جيڪو اتي ڪم اچئي. سڃاڻ قرآن کي 1400 سال گذري ويا اٿس، اڄ به جاٿون قرآن پڙهون ائين ٿو نظر اچي ڄڻ رب سائين هاڻي قرآن اسان جي نبيء تي نازل ڪيو آهي. سبحان الله ته ڪر ننڊ ٿي. بت کي ته هاڻي ماٽو ڏنو ٿي، مان کان پڇيو ماني مان تو اول قرآن ماني پوء عمر رب کارايو آ، بکيو ڇڏيو ئي ڪونه اٿئي. اهي زردا پلاء گوشت، اهي فروٽ مانيون، اهي نفس جي خوراڪ آهن. سمورا چئو قرآن روح جي خوراڪ آ. هي هستي قبر ۾ ڪم ايندئي. مري ٿو قرآن وارو عزيز قريب دوست هزارين تون گڏ هلندس، اڪيلو جهنگل ۾ ڇڏي موٽي ايندس. قرآن سهڻي صورت ۾ قبر ۾ اچي ڇانو ڪري ٿو بيهي رهيس، چويس ٿو، قم يا حبيبي، اٿ ته منهنجا پيارا. سبحان الله ڪر ٿڪل آهين. ٽرڪ کنڊ جي ته اچي. ۽ اعلان ٿئي ته مفت ۾ ٻوري کڻو ته ڪراڙا به ڊڊيء تي کنيون ڏي. ڄاچڙ صاحب! ايڏي کنڊ مٺي نه ٿي جيڏو قرآن مٺو آ. سبحان الله. هن قرآن جي ڪري سهڻي نبيء ڏک کاڌا، اهل بيتن ڏک کاڌا، صحابن ڏک کاڌا، بزرگن ولين تڪليفان سٺيون، پيٽن کي پٿر ٻڌائون، وطن ڇڏيائون، ٻچا شهيد ڪرايائون، نه قرآن جي دامن ڇڏيائون، نه حضور جي غلامي ڇڏيائون. سڀ چئو سبحان الله. مان قرآن ٿو پڙهان توهان ٺرو ٿا ڪن نه. يهودي ڪافر مشرڪ الله. ڊيڊ ڀيل ڀنگي اوڏ قرآن ٻڌندا انهن جو اندر سڙندو آ، جو مومن قرآن ٻڌندو آ انهن جو اندر ٺرندو آ. مان پڙهان ٿو تان ٺرو ٿا. انشاء الله هن قرآن جي ڪري وار کي لوڏو نه ايندو. اوهان ڳالهايو نه، موبائلن کي کڏ ۾ هڻو، هن جي زيارت ڪيو. سبحان الله ڪر سبحان الله. جاٿي دنيا جي طاقت ختم ٿيندي آ، اتي سبحان جي طاقت شروع ٿيندي آ. اها سبحان جي طاقت ئي جنهن محبوب کي معراج ڪرايو هو. مڪو پار، مدينو پار، بيت الله طور سينا پار، هوڏي بيت المقدس ۾ نبين جي امامت ڪرايائين، هيڏي ڪنڊي جا اماڏي منزلان طئي ڪندي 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 آسمان ڪراس ڪيائون، ست آسمان ڪراس ڪري عرش کي ڪراس ڪري عربي محمد ڪريم مٿي ويو، جنت جهنم کي ڏسي، هيڏي ڪنڊي جاء قدرت جا نظارا ڏسي، رب سان ملي عربي محمد ڪريم موٽي آيو، وضو وارو پاڻي به هلي پيو، چئو در جو ڪڙو به لڏي پيو، اها ٿي طاقت سبحان. ڳالهيون ڪرڻ نه آيو آهيان، نبيء جو شان ۽ قرآن. هي اها جماعت آ جمعيت علماء اسلام جنهن کي بکي ۾ مليو ئي قرآن آ. الرحمٰن. سبحان الله ته ڪر ٿڪل آهين. علم القرآن. مان قرآن ٿو پڙهان توهان ٺرو ٿا. انشاء الله هن جي ڪري جي هتي گڏ ٿيا آهيون خيرات جي موقعي تي. قرآن جي ڪري گڏ ٿيا آهيون، قرآن ٻڌي عمل ڪندا وينداسي، هٿ هٿ ۾ هوندو جو جنت ۾ به ائين گڏ هونداسين. آمين نٿو چئين. ٽيڪٽر چوان ڪو رب روسي هنن کي مفت ڏي پوء آمين اهڙي ڪرين ها جو هوڏي باء پاس تي ٻڌجي ها. اهي ٽيڪٽر ڪاڏي ڪني اهي مٽيء مان ٺهيا مٽي ٿي ويندا. جنت اها ڏيندومانء جتي ولين جي زيارت، امامن جي زيارت، شهيدن جي زيارت، نبين جي زيارت، هي مٿي تي قرآن آ جاتي روبرو رب جي ذات جو ديدار ٿيندو. نعري تڪبير، عظمت قرآن، مقام قرآن، شان قرآن، تاجدار ختم نبوت، نعري تڪبير. نعرو نٿو ڏاڍيان زبان ڪاڏي ڪئي ٿي. ڍور جيڪو گهرئي ڪڻڪ ۾، ڄنگهه جيڏو ڏنڊو کڻي ني. ڍور کي ڪٽيندي مالڪ سان جهيڙو ڪندي هيري تڪ جنهن ڪروڙن جي زبان رب مفت ڏني ٿي اهو ٿو چوئي فرش تي تون ياد ڪر عرش تي مان ياد ڪيان. ماري ڪندي ڳالهايو نه. ماڻهن ۾ تون ياد ڪر، ملائڪن ۾ مان ياد ڪيان. ڪاٿي لکيل آ؟ زبان بند آ ڇا؟ ڪاٿي؟ وڙي وا قرآن آ. چوي ٿو فاذڪروني اذڪرڪم. توهان منهنجو ذڪر ڪيو مان توهان جو ذڪر ڪيان. نظر ته ڪر ڪلمي وارا ٻن پهلوانن جي ڪري ٻن وفادارن جي ڪري ايڏي رب عزت ڪئي ٿي هڪ ڪلام الله ٻيو رسول الله. عزت انسان جي حضور جي ڪري. ها اسان کي ڪو تغاري تي به نه بيهاري ٽڪو به نه لهون عزت ان ڪري آ هڪڙي پاسي ڏئون ڪلمي جي دولت نصيب ٿي آ ٻئي پاسي ڏئون قرآن مليو آ جو انشاء الله تعالي جڏهن جنت ڏي روانو ٿئين ماڻهو ته سلام ڪندئي، ملائڪ به سلام ڪندئي، هي قرآن هٿن ۾ آ، رب به سلام. ڳالهيون ڪرڻ آيا آهيون. ڪهڙن کي زيارت ڪرائيندين؟ چئين فمن ڪان يرجو لقاء ربه. مسڪريون، ڊراما، ٽپا، ناچت هيڙا بيت قرآن مٿي تي آ، اهي واٽر به نه ٽپجئي، قرآن سمنڊ پار ڪري رب سان به ملائيندي، سهڻي رسول سان به. قرآن وڻي نه ٿو. مان چيو ماني کائي ڀڄي ويندا پر چاچڙو صاحب مبارڪ ٿو ڏيان. هي مانيء کان اڳ ۾ اڃا خلق ٿوري هئي، هي ماڻهو اڃا وڌي ويا آهن، قرآن ڇڪي آيو. مومن ڪيئن گهر ويندو؟ انهيء قرآن کي ٻڌان، جنهن جي رب تلاوت ڪئي، ياسين والقرآن الحڪيم. مان قرآن پڙهان، جيڪا امڙ دنيا مان لڏي وئي آ، جنهن امڙ جي روح جي ثواب جي پهچائڻ جي خاطر قرآن پڙهايو آ، خير ڪيو آ، قرآن پڙهان ته ان جي قبر تي رحمت وسي. ڳالهيون ڪاڏي ڪندين؟ خير سان مصيبت ٽرندي آ، قرآن سان قبر روشن ٿيندي آ. اڄ ان امڙ جي قبر تي رحمت جا وسڪارا ٿي، تون قرآن کان پري. ابو ويو ڀائر ويا، اڙي ملڪيتن جا مالڪ ويا، هن جان فانيء کي ڇڏي توکي به مرڻو آ، مان کي به مرڻو آ، پر دين جا ڪم ڪري مر، قرآن پڙهندي مر، ذڪر ڪندي مر، توحيد تي مر، مصطفيٰ جي غلامي ڪندي مر ته واه واه ٿي ويندئي، تنهنجي جنازي ۾ ماڻهو ته ايندئي پر آسمان کان لهي ملائڪ به ايندئي. سائين هن کي ڇڏيو ٻڌو. ملائڪ به. خليفو عمر بن عبدالعزيز دنيا مان لڏي ويو آ، جنازو ٿا کڻيون اچن، هيڏي آسمان مان ڪاغذ جي ٽڪڙي آ، جيڪا هيٺ ٿي لهندي اچي، لهندي اچي، اها جو ٽڪڙي ڪاغذ جي آئي، کولي جو ڏٺائون، ان ۾ لکيو پيو هو، جلدي ڪيو دير نه ڪيو، خليفي عمر بن عبدالعزيز کي قبر ۾ پڄايو، جنت هن جوان جي انتظار ۾ آ. قبر جو سامان ٿي عمل صالح، قبر جو سامان ٿي هي قرآن. حضور ڏک کاڌا قرآن جي ڪري. جهان جن پيغمبر جي لاء جوڙيو تائين، الله اڪبر، سهڻن جو سردار، يتيمن جو يار، غريبن جو همدرد، اڙي پراون کي پنهنجي بڻائڻ وارو اسان جو نبي. خدا ڪري ننڊ ۾ زيارت ٿئي. آمين چئو ڏاڍيا. الله. مڪي وارؤ ڏک ڏيندؤ، جهوليء پائي جهليندس، پر در در تي وڃي مان محمد قرآن ٻڌائيندس، ڇو ته مان کي رب موڪليو ئي دنيا ۾ ان ڪري آ، ان اتلو القرآن. قرآن پڙهڻ آيو آهيان، ڳالهين وارا ٻيا ٿي. ۽ هي وفادار آ، جو نبي به اسان جو وفادار آ، ڄميو آ، امت ياد، معراج تي ٿو وڃين، امت ياد، تارازيء جي طور تي، امت ياد، پل صراط تي، امت ياد، قيامت ڏينهن، امت ياد. ڏاڙهي نه ٿي وڻئي نبيء جي سنت. ٻڃر جيڏيون مڇان، هنڊا گاڏي اسڪوٽر جا بريڪ. هي ڇا ٿو ڪرين؟ هيء هوندئي حضور پري کان سڃاڻيندئي، ڪيئي نبيء جا امتي هن ڏاڙهيء جي ڪري ڇٽي جنت ڏي روانا. ڪيئي نبيء جا امتي چئو نالي جي ڪري به ڇٽي جنت ڏي ويندا. تون نالا ڳولي رکجانء، متيرو، متو، ڇتو، کٽو، مصري، سومر، آچر، هي نالا ٿو رکين. نالا اهي رک جنهن ۾ ابديت هجي. ابدي. عبدالله عبدالرحمان. نبي سائين چيو منهنجو نالو به رکو. حضور جو نالو به عرش واري پاڻ رکيو آهي. ٻه نالا اٿس ذاتي. هيڏي تڪ ڪن کول، پوء وري نه چئجان ته نبيء جي تعريف ملان نه ڪئي. سومري کي ڪهڙي طاقت ته نبيء جي تعريف ڪري. اسان جي نبيء جي تعريف ڪري ته رب ڪري. نعرہ تڪبير، شان محمد مصطفيٰ، شان صحابه، عظمت قرآن. ٻه نالا ذاتي، فرش تي محمد، عرش تي احمد. محمد معنيٰ ساراهيل، احمد معنيٰ ساراهه ڪندڙ. نبيء جي تعريف ڪري ته رب ڪري، رب جي تعريف ڪري ته اسان جو نبي ڪري. پيغمبر! ايڏي منزل ڪري مان ڏي آيو آهيان، ڇا آندو ٿي؟ چيائين، اها شيء کڻي آيو آهيان جيڪا تو وٽ ڪانهي ڪا. اڃا نه ٿو سمجهين؟ الله! چيائين، مان وٽ ڪونهي. چيائين، نه. جنهن مان خزانن جو مالڪ، ملڪ جو مالڪ، تبارڪ الذي بيده الملڪ. سبحان الله ڍري وري ٻي معنيٰ ٻي گهرايو ماني اکيون پٽي وي ته تنهنجي اندر کي ڌوئان. ڪپڙو ڌوپندو آ صابڻ سان، مومن جو اندر ڌوپندو آ قرآن سان. يتلو عليهم آياته ويزڪيهم. ڳالهين وارا ٻيا ٿي قرآن ۽ نبيء جو شان. جي قرآن شفاعت ڪئي چاچڙ صاحب تنهنجي جاء جنت، جي نبيء شفاعت ڪئي به تنهنجي جاء جنت. سبحان الله سبحان الله نعره تڪبير شان محمد مصطفي عظمت مصطفي سيرت مصطفي ڪردار مصطفي شان صحابه نعره تڪبير. شان اهل بيت به هڻ وڏي کي جاء ڏي اچو سائين ويهو. اسان اهل بيتن جا به ناهيون. شان مصطفيٰ شان صحابه شان اهل بيت نعره تڪبير. نعري ڪندي حضور چيو جنهن کي قيامت جي ڏينهن هيڏي قرآن پڪڙي بيهاريو، مان محمد به شفاعت نه ڪندومانس، جنهن جي قرآن شفاعت ڪئي، حضور به شفاعت ڪندو، اٺئي در جنت جا رب کولي ڏيندو. ڏکن سان قرآن آيو. ڇا آندو ٿي پيغمبر؟ ماشاءالله سبحان الله. اها شيء آندي آ جيڪا تو وٽ ڪانهي. پيغمبر، ملڪ منهنجو، سڀني جو خالق مان، سائين منهنجو خالق به تون آن، پر هيء شيء تو وٽ ڪونهي. ڪهڙي؟ چي ساري دنيا تنهنجي آڏو جهڪندي آ، تون ڪنهن جي آڏو نه جهڪندو آهين. مان رحمت للعالمين تو رب العالمين جي آڏو جهڪڻ آيو آهيان. سبحان الله نعره تڪبير شان مصطفي معراج مصطفي شان اهل بيت شان قرآن شان شان صحابه نعره تڪبير. ماري ڪندي. رب چيو پيغمبر! بس تون منهنجي تعريف ادا ڪري چڪين. ڪنڌ سيٽائي نه گهمندو ڪر ته جماعت نه لڳي وڃئي، اونڌي ڪنڌ باهه ۾ ويندين. هيء پيشاني رب جي در جي آڏو جهڪاء، اهو چوئي ٿو جيڪي گهر ته ڏيان. پٽ شاهن، مال شاهي، عزت شاهي، رب ٿو چئي تون منهنجو ٿي مان تنهنجو هان. محمد معنيٰ ساراهيل.